السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ Welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو دے اُتے۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ ہک ہک کر تے آ ونڄو، ولا لیندے ہیں گپ شپ۔ آ ونڄو تے آ ونڄو تے ولا آ ونڄو، ہک دفعہ ولا welcome. Most welcome, most welcome. خوش آمدید آہدے ہیں اساں تہاکوں۔ ڈبہ پیک welcome آہدے ہیں۔ Welcome on our TikTok live. Saraiki Ronak. آ ونڄو، آ ونڄو، آ ونڄو، مارکا۔ تہاݙی فل خیر ہووے۔ کمال محبتاں بھائی جان، ٹردے ٻیٹھوں، تہاݙے دل آندے پن۔ ٻہوں ٻہوں شکریہ نوازش۔ لائیو کوں لائک کریسو، لائیو کوں لائک۔ کون ݙیہدے ٻیٹھے وے ساݙی لائیو کوں؟ کمنٹ کریسو، کمنٹ کریسو۔ سرائیکی رونق 3225 آہدے پن السلام علیکم۔ وعلیکم السلام میرے پیارے بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ میرے چینل والا ناں رکھی ودے، تہاݙی فل خیر ہووے۔ Welcome ہو ڳیا بھائی جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ غلام نبی ہائی ٹو ہو ڳیا بھیا، بھیا جان۔ مٹھا سوتر کیا حال ہے؟ ٹھیک ہو؟ غلام نبی خان، طبیعت سے ٹھیک ہے؟ کیسے ہو سر؟ سرائیکی رونق۔ عبدالقیوم بھائی، عبدالقیوم بھائی welcome ہو ڳیا۔ اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک۔ تساں ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ Welcome ہو ڳیا ساݙی یوٹیوب چینل سرائیکی رونق دے اُتے، سرائیکی رونق دے اُتے۔ ݙیو حال، کتھاں گم ہو عبدالقیوم بھائی؟ غلام نبی آہدے پن الحمدللہ۔ سوتر تیݙی فل خیر ہووے، فل۔ ݙے حال سوتر، عمان دا کم شم لڳے پن کائنا، کیویں حال ہے؟ ݙسیں۔ لوفر منڈا آفیشل آہدے پن سلام ہو ڳیا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ لوفر منڈا کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو سرائیکی رونق تے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں، تہاݙی فل خیر ہووے۔ تہاݙے میں واٹس ایپ تے ہک لنک سینڈ کیتے لوفر منڈا، تے اوندے اُتے کلک کریسو، will request بھیجو میݙو اتھوں کنے۔ ٹھیک ہے۔ ونڄ، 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 جوائن کر میݙی لائیو کوں۔ اوں لنک تے زور ݙیسیں نا، ولا ریکویسٹ جیویں بھیجݨی ہے نا، او بھیج، ولا میں ایݙو ایکسپٹ کرینداں۔ عبدالقیوم بھائی، کݙے گم تھی ڳئے وے؟ غلام نبی کݙے گم تھی ڳئے سوتر؟ دل بھیج ٻیٹھا، دل، دل۔ ٹھیک ہے نا سوتر؟ اوکے، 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 لوفر منڈا۔ یار ہک دفعہ ولا کر، ولا ہک دفعہ۔ میں تیرے واٹس ایپ تے سینڈ کیتے، ولا ہک دفعہ جوائن کر۔ نویں جیڑھی بھیجیم، لوفر منڈا۔ Welcome آہدے، welcome. ساݙی یوٹیوب لائیو سرائیکی رونق دے اتے۔ شکر تے الحمدللہ۔ لوفر منڈا یار جوائن کر۔ تیرے واٹس ایپ تے سینڈ کیتے، واٹس ایپ تے لنک سینڈ کیتے، میکوں جوائن کر۔ کمال محبتاں بھائی جان، جیڑھے دوست ݙیہدے ٻیٹھے وے لائیو، کمنٹ کر ݙیسو، کمنٹ۔ میرے پیارے بھائی جان آ ڳئے ہن، شعیب حیدری صاحب آہدے پئے ہن، السلام علیکم، کیا حال پیارے بھائی؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، میرے محترم اور پیارے قابل احترام بھائی جان شعیب حیدری صاحب، اللہ تعالیٰ کا شکر ہے، آپ سنائیں، ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے، خوشحال رکھے۔ جی جی، موسٹ welcome, خوش آمدید شعیب حیدری صاحب، میرے پیارے بھائی جان، ڈبہ پیک، welcome. Loafer منڈا صاحب، اور سݨاؤ؟ الحمدللہ بالکل ٹھیک بھائی جان، تساں ٹھیک ہو، خوش ہو؟ فل چس اچ ہیں، الحمدللہ انجوائے وچ ہیں، ٹینشن کائنی۔ کمنٹ کریسو میرے، کمنٹ، کمنٹ۔ Welcome غفار بھائی، welcome. تہاکوں ہو ڳیا ڈبہ پیک، welcome. Loafer منڈا، آمین۔ الحمدللہ، اللہ کا شکر ہے، جس حال میں رکھے خوش ہوں۔ آپ سناؤ؟ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک تہاکوں ہمیشہ خوش رکھے۔ اوندے بعد بالکل ٹھیک ہے، اللہ تعالیٰ دا شکر ہے۔ اساں وی بالکل فٹ ہیں، بالکل فل چس وچ ہیں، انجوائے وچ ہیں، ٹینشن کائنی۔ بس تہاݙیاں دعائیں ہن شعیب حیدری صاحب، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ میݙے سگنل کائنا ہن، پتہ کیا، کجھ ݙینہہ پہلے تساں دعا زہرا نال ناراض تھئے پئے ہوئے، پتہ کیا تساں آہدے پئے ہوئے بھئی دعا شہزادی ٻلی آکھ چا، اساں تیݙی لائیو تے نہ آسوں۔ کیا وجہ، کیوں ناراض تھئے پئے ہوئے؟ میݙے سگنل کائنا ہن، بھاویں دعا دے سگنل کائنا ہن۔ ݙسیسو شعیب حیدری صاحب۔ مونگ پھلیاں کھاندو تے welcome. یکے دوستیں کوں ڈبہ پیک دعوت تھی ڳئی۔ اے کھاندے ٻیٹھے ہیں مونگ پھلیاں۔ آپ کی آواز اچھی ہے۔ اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ، بہت شکریہ، بہت شکریہ۔ لوفر منڈا، تیݙی زندگی دی خیر ہووے۔ گودا ویڈیو ولا ولا منگدا ٻیٹھا میں۔ ویڈیو تیݙو ہݨ کل کوں بھیجیساں۔ اڄ شام کوں ایڈٹ کر سٹیساں، کیونکہ میں آئی فون دی میموری بالکل خالی کرݨی ہے نا۔ ولا کل کوں ویڈیوز بݨاوݨے میلے دیاں۔ تاں ہیں وجہ کنے۔ لوفر منڈا آہدا پئے مجھے دو۔ ہاں، اے چا گھنو اپݨا اپݨا حصہ۔ شعیب حیدری صاحب، تساں ہی چا گھنو اپݨا حصہ مونگ پھلیں دا۔ تے لوفر منڈا توں تھوڑیاں چاویں۔ بندہ تے لوسی، او چنڳا ہی۔ چا گھدی؟ مذاق کر رہا تھا۔ ہاں، مذاق کر رہا تھا۔ مذاق نہیں، لیکن میں دور ٻیٹھا ہاں، وجہ کنے ہݨ مذاق آکھݨ پئے ڳئے۔ نال ہواں تے ولا آکھیاں، یار توں آپ کھا ہی نہ، میکوں کھاوݨ ہی نہ ݙیویں ہا۔ ابھی نہیں، ابھی نہیں۔ نہیں آ رہی۔ کیا نہیں آ رہی ہے؟ آواز نہیں آ رہی ہے؟ کیا مسئلہ ہے؟ شعیب حیدری صاحب آہدے پئن، اللہ پاک ہمیشہ آپ کو خوش رکھے، میرے پیارے، ہمیشہ ہنستے رہو، اللہ آپ کو دشمن کے شر سے محفوظ رکھے۔ آمین۔ آمین، آمین، یا رب العالمین۔ جزاک اللہ، کمال محبتاں میرے محترم اور قابل احترام بھائی جان شعیب حیدری صاحب، جزاک اللہ۔ اللہ تعالیٰ تہاکوں وی ہمیشہ خوشیاں، ترقیاں اور کامیابیاں اور صحت والی لمبی زندگی عطا فرماوے۔ آمین یا رب العالمین۔ D7K کہتے ہیں تم آخری ہو۔ Thank you so مچ بھائی جان، اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے۔ یہ آپ کی محبت ہے، آپ کی محبتوں کا مقروض ہوں۔ Thank you so much D7K۔ بھائی جان، آپ کہاں سے ہماری یوٹیوب لائیو دیکھ رہے ہیں؟ کمنٹ میں لازم بتانا بھائی جان۔ آپ کو ہم اپنی یوٹیوب لائیو سرائیکی رونق پہ ویلکم کہتے ہیں اور موسٹ ویلکم کہتے ہیں اور دل کی گہرائیوں سے موسٹ ویلکم کہتے ہیں۔ D7K۔ Shoaib حیدری صاحب، میں تیرے نے پچھے میں کجھ نہیں، پہلے یار میݙی لائیو صحیح کینا چلدی پئی بھائی جان، تساں کوئی نال ناراض تھئے پئے ہو، تساں شہزادی کوں آہدے پئے ہوے بھئی شہزادی توں ݙس چا، تیݙی لائیو تے اساں نہ آؤں پچھے، کیا مسئلہ ہے؟ میݙے سگنل کائناں ہن، بھاویں اوندے سگنل کائناں ہن، لائیو صحیح نہ چلدی پئی بھاویں۔ کوئی ڳالھ کیتے نے کیا تہاکوں؟ کوئی بندہ ڳالھ کیتے تہاکوں؟ شعیب حیدری صاحب ݙسیسو۔ اور سݨاؤ سلیمو۔ لوفر منڈا، سلیمو خوش ہے۔ سلیمو مونگ پھلیاں کھاندی پئی ہے۔ آواز آ رہی ہے۔ اچھا اچھا، آواز آندی پئی۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ۔ لوفر منڈا صاحب آہدے پئن، کمال محبتاں غفار بھائی۔ بھائی جان، most welcome. Most of the welcome. Thank you loafer منڈا صاحب، بھیا کمال محبتاں ہن تہاݙیاں۔ لوفر منڈا آہدے پئن جکھڑ چوک سے، لائک ڈن۔ کمال محبتاں، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اساں وی ڈی جی خان کنے تہاکوں لائک ڈن کریندے رہندوں۔ شعیب حیدری صاحب، بھیا تساں لائیو کوں لائک تے کر ݙیو۔ لائیو کوں لائک تے کر ݙیو، محبتاں، کمال محبتاں۔ لوفر منڈا آہدے پئن دعا کے سگنل نہیں تھے اسی دن۔ اچھا اچھا، دعا دے سگنل کائناں ہن، میں کہ میݙے ہن، میں پنجے دفعہ جہاز لایا ہمی۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ٹھیک، مسئلہ کیا بݨیا؟ مسئلہ کیا بݨیا؟ لوفر منڈا تیکوں پتہ ہے، توں ݙس۔ جد شعیب حیدری صاحب ݙسیندے نہیں پئے، پتہ کیا مسئلہ ہے؟ کمنٹ نہیں کریندے پئے بھلا۔ لوفر منڈا آہدے پئن وعلیکم السلام۔ ڈنکلو۔ کیا لکھدا ٻیٹھیں وے ڈنکلو؟ چھوڑی ودوں تیݙا شہر۔ ہائے۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ اے دل کعبہ ہے رب دا گھر، اے دل کعبہ ہے رب دا گھر، ڈھہایا نہ کرو یارو۔ ایں دنیا تے کہیں دا دل ݙکھایا نہ کرو یارو۔ نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیریں کوں۔ نہ پھر ہووے آکھیا چا خدا حافظ فقیریں کوں، خدا حافظ فقیریں کوں۔ نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیریں کوں، خدا حافظ فقیریں کوں۔ مگر جھݨکاں دے در کولوں تڑھایا نہ کرو یارو۔ مگر جھݨکاں دے در کولوں تڑھایا نہ کرو یارو۔ اے دل کعبہ، اے رب دا گھر، ڈھہایا نہ کرو یارو۔ کمال محبتاں، سلامت رہو۔ اے جیڑھی غزل دا میں ہک شعر پڑھیم، ایندا میں تہاکوں مفہوم ہی ݙسا ݙیواں، یعنی کہ ترجمہ ݙسا ݙیواں۔ ایندے وچ شاعر آہدے بھئی ایں دنیا تے کہیں وی بندے دا دل نہ ݙکھایا کرو، کیونکہ دل دے وچ اللہ وسدے، ٹھیک ہے نا؟ اگر ولا اڳلے شعر وچ آکھیس، نہ پھر ہووے تاں آکھیا چا خدا حافظ فقیریں کوں، مگر جھݨکاں دے در کولوں تڑھایا نہ کرو یارو۔ ٹھیک ہے نا؟ اگر تساں خیرات نہیں وی ݙے سڳدے تاں خیرات نہ ݙتا کرو، لیکن جھݨک تے ہلایا نہ کرو، دھکے نہ ݙتا کرو، کیونکہ اوندے دل وچ اللہ وسدے۔ دل کوں صاف رکھیا کرو بھائی جان، یقین دوستیں کوں آہدا پیاں میں۔ اچھا، شعیب حیدری صاحب دا کمنٹ آ ڳئے، میں پڑھ گھناں۔ شعیب حیدری صاحب آہدے پن، میرے پیارے، میں شہزادی پر ناراض نہیں تھا۔ ایک تھا وسیب لائیو والا، اس نے بدتمیزی کی تھی اس لیے۔ حالانکہ میرے پیارے، جس ملک برطانیہ میں رہتا ہوں، وہاں زیادہ عیاشی ہے۔ شہزادی تو میری بہنوں کی طرح ہے، قسم سے میری۔ اچھا اچھا، صحیح صحیح بھیا، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ اچھی ڳالھ ہے، اچھی ڳالھ ہے۔ کون بدتمیزی کیتی سی؟ وسیب لائیو۔ اچھا، میں اینکوں سدھا کریساں، اینکوں میں سدھا کریساں۔ اے کمنٹ لائیو شائیو تے آسی نا۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، ماشاءاللہ تہاݙی سوچ اچھی ہے۔ ہاں، برطانیہ دے وچ واقعی عیاشی ٻہوں ہے، ٻہوں، ٻہوں۔ باقی شہزادی کوں بھیݨیں آلی کار سمجھدے وے، تہاݙے محبتاں ہن، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ او ساݙی وی سسٹر ہے، او لوفر منڈے دی سسٹر ہے۔ اللہ تعالیٰ انہیں کوں وی سلامت رکھے، خوش رکھے، بے شمار کامیابیاں ݙیوے۔ ماشاءاللہ تہاݙے جیں ویورز ساݙے خاطر قابل احترام ہن، باعث فخر ہن۔ تہاݙے جیں بھراویں نال اساں ڳالھ کریندے ہیں تاں دل خوش تھی ویندے یقیناً۔ لوفر منڈا صاحب آہدے پئن، ہائے دل، ہائے دل۔ کمال محبتاں لوفر منڈا۔ شعیب حیدری صاحب آہدے پئن، غلط سوچ بھی نہیں غفار بھائی، آخر بہن بیٹیوں والا ہوں، اس کی غلط سوچ تھی۔ صحیح ہے، صحیح ہے۔ اصل وچ او ایں مطلب غلط سمجھا ہوسس، تساں مطلب بہن نہیں وے آہدے یا بیٹی نہیں وے آہدے، تساں آہدے وے شہزادی، او شاید ایں وجہ کنے غلط سمجھ ڳیا ہوسی۔ وجہ ایہا ہوسی پیا۔ میری پیاری شہزادی یا انجے او لکھدے وے نا، تے ایں وجہ کنے اونکوں کجھ غلط لڳیا ہوسی، ایں وجہ کنے آکھیا ہوسس۔ باقی جیلے تساں سسٹر لکھسو نا، یقیناً دعا شہزادی دے دل وچ تہاݙا مزید مقام، اونویں وی میکوں پتہ ہے ٻہوں عزت کریندی ہے تہاݙا، تے مزید تاں عزت کریسی۔ ٹھیک ہے نا بھیا؟ شعیب حیدری صاحب، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ جی جی، بالکل اچھی ڳالھ ہے۔ سوچ اوندی غلط ہئی، لوفر ایندی وسیب لائیو دی، صحیح صحیح۔ چلو تساں اپݨی طرفوں صاف ہیوے، بہترین ڳالھ ہے، ٻہوں اچھی ڳالھ ہے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے شعیب حیدری صاحب۔ لوفر منڈا صاحب آہدے پئن، کمال محبتاں شعیب حیدری بھائی جان، سلامت رہو، وسدے رہو لوفر منڈا۔ شعیب حیدری صاحب آہدے پئن، جیسے کہ دل میں جو ہوتا ہے وہی نکلتا ہے۔ جی جی، بالکل۔ ہاں، صحیح ڳالھ ہے، بالکل۔ جیندا جتنا مقام ہوندے اتنا ہی انسان کوں عزت ملدی ہے۔ صحیح ڳالھ ہے لوفر، شعیب حیدری صاحب۔ تہاݙا مقام ہے ساݙے دل اچ، ٻہوں وݙا مقام ہے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ساݙے قابل احترام بھائی جان ہیوے اور ہمیشہ خوشحال رہو۔ جتنا وی شکریہ ادا کروں تہاݙا ٻہوں گھٹ ہے۔ اللہ تعالیٰ تہاکوں ہمیشہ صحت آلی لمبی زندگی عطا فرماوے، لمبی۔ آمین۔ لوفر منڈا صاحب آہدے پئن، دل خوش کر دیا دا شعیب حیدری۔ جی جی یار، شعیب حیدری صاحب ٻہوں اچھے، ٻہوں اچھے انسان ہن۔ ایہا غلط فہمی دور کرݨ خاطر میں ݙیکھو، شعیب حیدری صاحب کنے پچھے میں، کیونکہ انہیں ݙینہہ دعا شہزادی دے سگنل سلو ہن۔ میں کہ کیا کون کوئی غلط آکھیسی شعیب حیدری صاحب کوں کیا؟ میں او کمنٹ پڑھے، میں کہ میکوں آکھ چا بھئی میں تہاݙے لائیو تے نہ آواں۔ میں کہ اے شعیب حیدری صاحب کوں کیا تھیا ٻیٹھے، اڄ ایں کیوں لکھدے پئن؟ تے میں کہ وجہ پچھ گھنوں، اڄ وجہ ݙس ݙتے وے، کمال محبتاں۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے شعیب حیدری صاحب۔ کمنٹ کریسو ٻیٹھے، کمنٹ۔ لوفر منڈا کݙے گم تھی یار؟ جیڑھے دوست آئے ٻیٹھن یار، لائیو کوں لائک تے کر ݙیو، لائیو کوں لائک تے کر ݙیو۔ کمال محبتاں تہاݙیاں، تہاݙی فل خیر ہووے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، صحت آلی لمبی زندگی عطا فرماوے، آمین۔ کمنٹ کریسو ٻیٹھے۔ ݙوہڑا توجہ کریسو، ݙوہڑا، ݙوہڑا۔ احمد نواز چھینے دی آواز اچ کٹ ماراں، احمد نواز چھینے دی۔ توجہ کریسو، میں ݙوہڑا اپݨا پڑھداں۔ کیڑھا پڑھاں، کیڑھا پڑھاں؟ شکر تے الحمدللہ۔ شعیب حیدر صاحب دا پہلے کمنٹ پڑھ گھندے ہیں۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جو کسی کی عزت کو غلط نگاہ سے دیکھتا ہے، اللہ اس کو اس وقت تک موت نہیں دیتا جب تک اس کی عزت کے ساتھ دوسرے نہ کھیلیں۔ بے شک، بے شک، بے شک، شعیب حیدری صاحب، سبحان اللہ، ٻہوں اچھی خوبصورت حدیث بھیجے وے، لکھے وے، تہاݙی محبتاں ساݙے۔ ایں دنیا تے انسان جیویں رہسی، جیڑھی شے رہسی، اوہا ہی چیسی۔ دنیا عارضی ہے، ہک پل دا پتہ کائنی۔ بس زندگی دے وچ محبت ونڈے انسان، محبت۔ اگر کوئی تنقید کریندا وی ہے تاں کوئی ڳالھ نہ کرے، اونکوں کرݨ ݙیو۔ منافق سڑ سڑ مر ویندن آخر، ٹھیک ہے نا؟ منافق کوں کوئی بندہ یاد کائنی رکھیندا رہندا، ٹھیک ہے نا؟ تو آہدن مر ڳئے، چنڳا تھی ڳیا۔ دل صاف ہووݨا چاہیدا ہے۔ اڳلا بندہ تہاݙے خاطر کیا سوچیندے، اوندی پرواہ تساں نہ کرو۔ تساں صاف ہیوے، بس ٹھیک ہے۔ اللہ پاک تاں نیت، اعمال دا دار و مدار نیت تے ہوندے، اور نیت تہاݙی جیلے صاف ہووے، ولا کیہدی ٹینشن۔ لوفر منڈا صاحب آہدے پئن، بے شک شعیب حیدری بھائی جان۔ آمین۔ لوفر منڈا آہدے پئن، جزاک اللہ۔ شعیب حیدری صاحب آہدے پئن، لوفر بھائی، الحمدللہ، آپ سناؤ، کیسے ہو؟ لوفر منڈا تہاکوں ہن۔ میں ہک ݙوہڑا سݨیندا پیاں، احمد نواز چھینے دی کٹ دے وچ۔ ٹھیک ہے نا؟ توجہ کریسو۔ اساں پیر دے پیار دی میں ہیسے، او ساکوں جڳ سنسار نشئی آہدے، ساکوں پار اروار دے لوک سبھے وو، ساکوں پار اروار نشئی آہدے۔ اساں پیندوں مے جنہاں اکھیاں چوں، او ساکوں خود مے خوار نشئی آہدے۔ جڳ آکھے لوفر جو آکھے وو، افسوس ہے یار نشئی آہدے۔ کمال محبتاں، thank you so much. Loafer منڈا آہدے پن، اور کیسے ہو شعیب حیدری بھائی جان؟ شعیب حیدری صاحب تہاݙے نے پچھدے پن۔ ملک راشد بھائی آ ڳئن، آہدے پن السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ میرے بھیا جان۔ ملک راشد بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو بھیا؟ طبیعت سب ٹھیک ہے؟ ویلکم ہو ڳیا ساݙے یوٹیوب لائیو سرائیکی رونق دے اتے۔ بھیا کتھاں گم تھی ویندو یار، ساݙی لائیو تے نہیں ویندے۔ ملک راشد بھائی ݙیکھ گھنو، اساں ہک ݙیہاڑا پورا اتھیں کنے رہ ڳیوں یار، تساں شام دا آئے نہیں وے۔ لوفر منڈے کنے رات ٹکیا ہاسے۔ ٹھیک ہے نا بھیا، تساں گم ہاوے، کوئی بٹ گپ لاؤں ہا۔ اچھا شعیب، لوفر منڈا آہدے پن ٹھیک ہے، الحمدللہ شعیب حیدری بھائی۔ شعیب حیدری صاحب آہدے پن، جتنے بھی آپ کی اور آپ کی شہزادی کی لائیو میں آتے ہیں، مجھ گنہگار سے اچھے ہیں بہت بہت۔ نہ، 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 اساں گنہگار ہیں بھائی جان۔ تہاݙے منہ تے ماشاءاللہ سنت رسول ہے۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، ٻہوں قابل احترام ہیوے۔ ساݙے دل اچ اتنی عزت ہے، تہاݙی سوچ کائنا ہوسی۔ شعیب حیدری صاحب، اللہ پاک تہاکوں ہمیشہ خوشحال رکھے۔ ملک راشد بھائی آہدے پن، بھائی کیا حال ہے غفار؟ اللہ تعالیٰ کا شکر ہے، بالکل ٹھیک۔ ملک راشد بھائی، تساں ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں ہمیشہ خوش رکھے، آباد رکھے، نہال رکھے۔ ندیم عباس 279، کیسے ہو؟ اللہ تعالیٰ کا شکر ہے بھائی جان، بالکل ٹھیک ہوں، آپ سنائیں؟ ندیم عباس صاحب بھائی جان، آپ کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ خیریت سے ہیں؟ ہم آپ کو اپنی یوٹیوب لائیو سرائیکی رونق میں موسٹ welcome کہتے ہیں، خوش آمدید۔ لوفر منڈا، شعیب حیدری صاحب آہدے پن، الحمدللہ لوفر بھائی۔ ملک راشد بھائی، کیا لوفر منڈا آہدے پن، یار نشئی، نشیدہ، کیا لکھدا پئیں لوفر منڈا؟ ملک راشد بھائی آہدے پن، الحمدللہ شکر ہے بھیا، آپ سناؤ یار، میرے پاس نیٹ سلو ہوتا ہے، معذرت چاہتا ہوں، لوفر منڈا نے بتایا نہیں بھائی۔ اچھا اچھا بھیا، تہاکوں لوفر منڈا تہاکوں ݙسیا کائنا ہاسی۔ صحیح ہے، میں جمعرات ہی کݙاں ہی اساں اݙے ہی ہاسے۔ نہ، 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 نہ۔ جمعے شوٹنگ ہئی، پتہ ہفتے ہئی۔ ہفتے شاید شوٹنگ ہئی، میں نا اتوار میں اتھیں ہم۔ ہاں، بالکل، بالکل۔ ہفتے آلی میں اتھیں کنے آیا ہم، رات دا ٹکیا ہم، اتوار والا واپس گھر والا آیا ہم۔ لوفر منڈا صاحب آہدے پن، سگنل نہیں ہے راشد بھائی جان، اور welcome ہو ڳیا۔ صحیح، صحیح۔ ݙوہڑا سݨایم، کیویں لڳیے ݙساؤ ولا ہے۔ سینے دی کٹ ماریم۔ زندگی ہے سفر مختصر مختصر، میں وی کیتے مگر، میں وی کیتے مگر مختصر مختصر۔ ملک راشد بھائی آہدے پن، thank you. Loafer منڈا، کیا حال ہے بھائی؟ لوفر منڈا ݙسیسو جان کوں، ملک راشد بھائی کوں۔ بھیا اساں 8:30 وڄے لائیو آ ویندے رہندے ہیں۔ ملک راشد بھائی، ٹائم کڈھ آیا کرو بھیا۔ ٹھیک ہے نا، ساݙی یوٹیوب لائیو تے آ ڳیا کرو یار۔ 8:30 کنے 9:30 تک میں انشاءاللہ اڳوں تے روزانہ لائیو ہوساں، ٹھیک ہے نا بھیا؟ شکر یار، بس ڈھیر آندن میکوں۔ جیلے میں لائیو چلا پاواں، اڳے پچھے نہیں ہوندا۔ راشد بھائی، بھیا لائک تے کر ݙیو، لائیو کوں لائک تے کر ݙیو۔ دعا شہزادی اڄ پتہ کتھاں گم ہے یار، ساݙی لائیو تے نہیں آندی پئی۔ کتھوں آندی ہے؟ چلو، انہاں دی اپݨی مرضی ہے، جیویں دل آکھے انہاں دا کرے۔ لوفر منڈا، تیݙی لائیو تے تے کائنی آئی دعا شہزادی، ݙسیں کنا آئی ہے؟ لوفر منڈا آفیشل آہدے پن، ٹھیک، آپ سناؤ راشد بھائی جان؟ حال دلیں دا کھولیا کائنی۔ سنگت، سنگت، حال دلیں دا کھولیا کائنی، لب اپݨے کوں چولیا کائنی۔ اونکوں رمضان علیاݨی کیا آکھوں ہا، جھݨکیں بھن جئیں ٻولیا کائنی۔ ٹرینڈنگ آصف، ٹرینڈنگ سیف، یعنی کہ میرے پیارے بھیا جان رمضان علیاݨی صاحب آ ڳئے، آہدے پن، السلام علیکم، کیا حال ہیں جانی؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ، میرے محترم اور قابل احترام بھائی جان رمضان علیاݨی صاحب، بالکل ٹھیک، اللہ تعالیٰ کا شکر ہے بھائی جان۔ آپ سنائیں، ٹھیک ہیں، خیریت سے ہیں؟ ہم آپ کو اپنی یوٹیوب لائیو سرائیکی رونق پہ ویلکم کہتے ہیں، خوش آمدید، موسٹ welcome. اللہ تعالیٰ آپ کو صحت والی لمبی زندگی اور کامیابیاں اور ترقیاں اور بے شمار عزت عطا فرمائے۔ آمین، آمین، آمین یا رب العالمین۔ رمضان علیاݨی بھائی جان۔ ملک راشد بھائی کہتے ہیں، جی ہاں ضرور بھیا، باقی سب خیریت سے، خیریت ہے سنگت ساتھی؟ جی جی، اللہ تعالیٰ دا شکر ہے، بالکل ٹھیک بھیا جان، فل چس وچ ہیں، انجوائے وچ ہیں، ٹینشن کائنی۔ میری لائیو پر بھی نہیں آئی تھی، آتی، اچھا، تہاݙی لائیو تے وی کائنی آیا۔ لوفر منڈا، صحیح صحیح، ہم بھی نہیں جائیں گے۔ حق تے ایویں بݨدے، ہک دفعہ انہاں کوں ݙسا ݙیوں بھئی، تساں جیلے ساݙی لائیو تے نہیں آندے، اساں وی پچھے نہ ہوں۔ ہک دفعہ ݙساوݨ فرض ہے۔ ٹھیک ہے نا، لوفر منڈا؟ پچھے اساں نہ ہوندے تاں ساکوں ݙکھ نہ لڳسی۔ شعیب حیدری صاحب آہدے پن، غفار بھائی، یہ حال شہزادی کو بتا دینا میرا۔ جی جی بھائی جان، بالکل تہاݙی ڳالھ بہترین ہے، میں تہاݙی ڳالھ انشاءاللہ ݙسا ݙیساں۔ ٹھیک ہے نا شعیب حیدری صاحب؟ باقی تساں انہاں دی لائیو تے ویندے رہندو کائنا، شعیب حیدری بھائی جان؟ ݙسیسو، انہاں دی لائیو تے ویندے رہندے وے یا کائنا؟ ملک راشد، اچھا شعیب حیدری صاحب، اگر تساں اے ݙسیسو میکوں، انہاں دی لائیو تے ویندے رہندو یا کائنا؟ دعا شہزادی دی۔ ملک راشد بھائی آہدے پن، لوفر منڈا یار نیٹ سلو تھا، ابھی آیا۔ صحیح صحیح بھیا۔ ملک راشد بھیا، ساݙی لائیو تے یار روزانہ آیا کرو۔ لوفر منڈا آہدے پن، اچھا راشد بھائی جان۔ واہ واہ بھیا، راشد بھائی آہدے پن، واہ واہ بھیا، کمال محبتاں۔ واؤ، thank you loafer منڈا۔ یار رمضان علیاݨی بھیا کیݙے گم تھی ڳئے؟ کوئی مجرم پیار دی قید اچ ہا، او مر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ اݨ واقف ہئیں اوندی حالت توں، اوندے پر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ جیڑھا پنجرا گھر ہا شودے دا، اوہو گھر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ اینجھی ہجر دی بھا بھڑ کئی لوفر اݨ پھر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ اݨ پھر سڑ ڳئے، تیکوں سدھ کینی۔ شعیب حیدری صاحب آہدے پن، 3 دن سے نہیں گیا میں، بڑا افسوس لگا ہے، ابھی بھی ہے۔ دنیا میں اچھا نہیں سمجھتی۔ صحیح ہے، صحیح ہے بھائی جان، غلط فہمیاں تھی ویندے رہندن۔ باقی تہاکوں دعا شہزادی وی کشا آکھیاس وسیب لائیو تے، چلو آکھیس او تے اوندا ویورز ہا، انہیں کوں کشا آکھ وی نہ سڳدے ہن۔ دعا شہزادی، دعا شہزادی تہاکوں کشا آکھے نے کوئی ایویں غلط ڳالھ یا کشا تہاکوں آکھے نے یا کائنا، ݙسیسو۔ لوفر منڈا آفیشل صاحب آہدے پن، اچھا۔ جی ہاں۔ واہ غفار بھائی واہ۔ شعیب حیدری بھائی جان کمال محبتاں، ٻہوں شکریہ۔ لوفر منڈا صاحب آہدے پن، آپ بہت اچھے ہو شعیب حیدری بھائی جان۔ جی جی بالکل، ٻہوں اچھے انسان ہن، اساں سمجھ سڳدے ہیں۔ باقی غلط فہمیاں تھی ویندے رہندن۔ انسان ہے، انسان غلطی دا پتلا ہے۔ سموکنگ۔ اے کیا لکھی پئی بھائی؟ سموکنگ بل ممنوع ہے۔ Nice song. کمال محبتاں لوفر منڈا، ٹردے ٻیٹھوں۔ اچھا، ہک ٻیا ݙوہڑا ہے میرا، اپݨا لکھیا ہویا ہے، ٹھیک ہے۔ توں نال میݙے کیوں رنج راہندی۔ احمد نواز چھینے دی کٹ، توجہ کریسو۔ توں نال میݙے کیوں رنج راہندی، او میݙا کون ہے ڈھول مسافری وچ، ودا رلدا ہاں ایویں پاڳل تھی وو، تھی پاڳل رول مسافری وچ۔ توں کیا منگدیں، تیکوں کیا ݙیواں، او میݙے بھن نہ بھول مسافری وچ۔ ہائے ہائے۔ شعیب حیدری صاحب آہدے پن، اس نے مجھے کوئی جواب نہیں دیا۔ شہزادی نے، اچھا اچھا، شہزادی نے، میں نے کہا تھا اگر شہزادی کہہ دے تو میں لائیو نہیں آؤں گا، تو شہزادی نے کوئی جواب نہیں دیا۔ غفار بھائی، لوفر بھائی۔ اچھا اچھا، صحیح ہے، صحیح ہے۔ چلو، دعا شہزادی تہاکوں کوئی ڳالھ کائنی کیتا، ٹھیک ہے نا؟ تساں انہیں دی لائیو تے ونڄا ہے، پہلے پہلے لکھائے، السلام علیکم، دعا شہزادی، بہن لکھو، بیٹی لکھو، کشا لکھو، ٹھیک ہے نا؟ ہک دفعہ ایہو میرا آکھیا منیسو، ہݨ لائیو آوسن شاید، ایہے طرح لکھ ݙیوائے، میݙی فرمائش تے، میݙی فرمائش تے۔ ٹھیک ہے نا، شعیب حیدری صاحب، تساں میرے قابل احترام ہیوے، کیونکہ او تے تہاکوں کجھ کائنی آکھیا، تہاکوں غلط کوئی ڳالھ ہی کائنی کیتا۔ باقی وسیب لائف آکھیس، او اوندا ویورز ہے، اونکوں ہٹ کے وی ہا، تاں ول تہاکوں پتہ ہے، کہیں دی ٻوتھی تے بندہ ہتھ تے نہیں ݙے سڳدا۔ او انہاں نال ملاقات وی کائنی وسیب لائف دی۔ ٹھیک ہے نا، وسیب لائف باقی میݙے وسیب دا ہے، میں اینکوں سدھا کریساں۔ ٹھیک ہے نا، میرا وسیب میرے کنے 4-5 کلومیٹر دور ہے اوندا گھر۔ دوست ہے میرا ویسے، میں اینکوں سدھا کریساں۔ لوفر منڈا آفیشل صاحب آہدے پن، اچھا شعیب حیدری بھائی جان۔ جی جی، لوفر منڈا، لوفر منڈا۔ اور سݨاؤ سلیم ہو؟ اللہ تعالیٰ دا شکر ہے۔ رمضان علیانی بھیا کݙے گم تھی ڳئے یار؟ ݙیہال جانی ٹھیک، اللہ تعالیٰ دا شکر ہے۔ تساں ٹھیک ہو بھیا؟ طبیعت سا ٹھیک ہے؟ رمضان علیانی کݙے گم تھی ڳئے یار؟ اساں تہاکوں سویر دا welcome, welcome, welcome کر کر تھک پیوں۔ توں ولا گم تھی ویندیں یار، ایں نہیں ہوندا۔ ہاں، شعیب حیدری صاحب آہدے پن، ٹھیک غفار بھائی، ہاتھ جوڑ کر آپ کا کمائے کو بھی۔ نہیں، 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 اساں معذرت کریندے ہیں اور ہتھ ٻدھیندے ہیں، ساݙی کوئی جرات کائنی، تساں ساݙے خاطر قابل احترام ہیوے۔ تہاݙے محبت ہن، ساݙا آکھݨ منیندو، اساں ناچیز جئیں بندے دیاں، ناچیز جئیں بندے ہیں اساں۔ تہاݙے محبت ہن، جتنا وی شکریہ ادا کروں، ٻہوں گھٹ ہے، شعیب حیدری صاحب۔ رمضان علیانی صاحب آہدے پن، ادھا بندہ ریپلائی کر ݙیندے۔ ادا میں صحیح ڳالھ ہے، تساں جوں ہی او کمنٹ کیتے وے نا، السلام علیکم، کیا حال ہے جانی؟ میں ہوں ویلے دا تہاکوں welcome کر کر تھک پیاں۔ جواب ݙے ݙے تھک پیاں۔ باقی ولا ہک دفعہ ݙے ݙینداں، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے بھیا جان؟ رمضان علیانی صاحب، اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ اللہ تعالیٰ تہاکوں صحت والی لمبی زندگی عطا فرمائے، خوشحال رہو، آباد رہو، نہال رہو۔ اچھا سئیں، ٹرینڈنگ آصف، رمضان علیانی بھیا آہدے پن، ادا لائیو پیچھے چل رہی ہے، سوری۔ اچھا اچھا، لائیو پچھوں تے چلدی پئی ہے، صحیح ہے، صحیح ہے۔ سگنل دا مسئلہ ہوسی بھیا رمضان علیانی۔ ملک راشد بھیا آہدے پن، ٻوہا تیݙے دل والا نت آݨ کے میں کھڑکیندی آں، جیویں توں جڳ تے شالا تیکوں روز دعاواں ݙیندی آں۔ آئے ہائے ہائے، واہ واہ، کمال ہے۔ ٻوہا تیݙے دل والا نت آݨ کے میں کھڑکیندی آں، ٻوہا تیݙے دل والا نت روزانہ آݨ کے میں کھڑکیندی آں، جیویں توں جڳ تے جیویں، جیویں توں جڳ تے جیویں، تیکوں روز دعاواں ݙیندی آں، تیکوں روز دعاواں ݙیندی آں۔ واہ واہ، کمال، کمال ہے یار، کمال ہے۔ ملک راشد بھیا، کمال ہے شعر۔ ٹھردے ٻیٹھوں بھیا۔ لوفر منڈا، محبتاں، کمال محبتاں، ٹھردے ٻیٹھوں۔ کمنٹ کیتی ہاسو بھائی جان، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ رمضان علیانی یار، توں میرا ویڈیو کائنی ݙیہدا، کیویں حال ہے؟ توں میرے یوٹیوب the video کائنی ݙیہدا، اے نہیں ہوندا یار۔ بندہ کم از کم ویڈیو تے ݙیہدے۔ Welcome ہو ڳیا یار، لائیو کوں لائک کر ݙیسو، دل آکھے تاں اگر۔ جیڑھے دوست ٻیٹھے وے لائیو کوں لائک کائنی کیتا تے ول لازم لائیو کوں لائک کر ݙیسو بھیا، محبتاں تہاݙیاں، ٹھردے ٻیٹھوں۔ او ہے۔ او ہے۔ لوفر منڈا، ݙو میسج ٻئے آندے کھڑن۔ یار، ویڈیو سینڈ کرو، ویڈیو سینڈ کرو۔ ٻنہیں تے۔ لو یو بھیا جان، لو you to ہو ڳیا۔ لوفر منڈا بھیا جان، لو you to ہو ڳیا۔ Thank you. Shoaib حیدری بھائی جان، کݙے گم تھی ڳیو؟ شعیب حیدری صاحب، بھائی جان، گم تھی ڳیو۔ کمنٹ تہاݙا نہیں آیا ولا۔ کل کوں میں چاہوساں بفر تیں رکھیساں لائیو تے ولا فل گپ شپ لیسوں۔ بلکہ ٹک ٹاک تے لائیو گانے شانے چل سڳدن ٹک ٹاک لائیو تے۔ اتھاں تے کاپی رائٹ ݙے ݙیسی یوٹیوب۔ اچھا، رمضان علیانی صاحب آہدے پن واچ ٹائم لیندا ٻیٹھاں چینل تے، بس نیٹ سلو ہے۔ اچھا اچھا، دا ماشاءاللہ ماشاءاللہ، واچ ٹائم لیندے ٻیٹھو چینل تے، صحیح ہے، ہمت ہے، ہمت ہے۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے دا۔ اساں انتظار ہیں گودا۔ کل کوں ہوسیں، پرسوں ہوسیں، ݙس ولا ہیں۔ رمضان علیانی بھیا، کل کوں ہوسیں یا پرسوں ہوسیں، ݙے میری دعوت ہے میلے تے، ݙساویں۔ لوفر منڈا صاحب آہدے پن، آج سارا دن کیا کام کیا ہے آپ نے؟ ہائے، مونجھ کھا ڳئی ہے، مونجھ کھا ڳئی۔ اساں تک پتہ ہے بندے ہیں، اللہ تعالیٰ دا شکر ہے، سنگت والے بندے ہیں یار۔ میرے اکثر مہمان آئے رہ ویندن، میرے دوست آئے ودن اݙو دے، گود پور ݙٹھے وے، گود پور شاہ جمال دے نال۔ اتھاں دے دوست آئے ودے ہن میلے تے، گزرتن آئے ودے ہن۔ ولا انہیں دوستیں کوں میلہ ݙکھالے سے، وسیب وی پھروائے سے، ایویں چکر شکر لوائے سے، جیڑھے دوست آئے ودے ہن۔ جی ہاں۔ ایں وجہ کنے بزی رہ ڳئے سے۔ ٹرینڈنگ سیف، رمضان علیانی بھیا آہدے پن جب آپ حکم کرو چا۔ ادا کل کوں آ ونڄائے، کل کوں۔ ٹھیک ہے نا؟ کل کوں ولا، کل کوں سیکنڈ ٹائم آ ونڄائے، سیکنڈ ٹائم کل کوں۔ شام دے تئیں رہوائے، ٻٹاں گپاں لیسوں۔ ݙینہہ دا ولا او کیا سݙیندے، سنگر غلام رسول صابری صاحب وی آ ویسن۔ عبدالکریم ساجن ہے، اݙو دا شاعر ہے، شاہ صدر دین دا، او وی آ ویسن۔ عصمت ارشد دستی وی شاید کل کوں آ ونڄے یا پرسوں آوسی، آوسی صحیح لازم۔ اچھا، کون ہے کاشف؟ کاشف کیڑھا یار؟ کاشف کیڑھے دا پئیں لوفر منڈا؟ کون ہے کاشف یا اعجاز؟ کیا دا پئیں لوفر منڈا؟ ݙوہیں کوں گھدیاں وی، ݙوہیں کوں۔ ٹھیک ہے نا، لوفر منڈا ݙوہیں کوں گھدیاں وی، کاشف بھیا کوں وی، اعجاز کوں وی۔ اگر توں انہیں کوں نہ گھدیا، توں قسم نال میݙے جھنبیسیں زور دا۔ اعجاز بھیا دی تیں چھٹی نہ گھدی نا والد صاحب کنے، اوندے والد صاحب کنے، توں میݙے نے بچسیں کائنا۔ تیکوں میں پورے میلے تے گھلیساں۔ ٹھیک ہے نا لوفر منڈا؟ یار کݙے گم تھی ڳیو شعیب حیدری صاحب، بھائی جان، کݙے گم تھی ڳیو؟ وے گودپور میری بستی ہے دا۔ گودپور تہاݙی وستی ہے، کیویں حال ہے؟ اچھا، گودپور تہاݙی وستی ہے۔ ٻی گودپور ایݙے ہے یار، شاہ جمال دے نال۔ شاہ جمال دے نال ہے۔ میں اݙو دا پیاں بھیا۔ اݙے سیال مارکا ٻیٹھن۔ اݙو دے دوست ہے ودے ہن۔ لوفر منڈا آفیشل آہدے پئن، نائس۔ Thank you loafer منڈا۔ جی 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 بھائی۔ شعیب حیدری صاحب کݙے گم تھی ڳیو؟ سویر دا اساں تہاکوں پچھدے ٻیٹھے ہیں ٻیلی کݙے گم تھی ڳیو، کݙے گم تھی ڳیو؟ کمنٹ نہ کریں پیا ہوئے۔ کمال محبتاں، welcome Shoaib حیدری صاحب۔ شعیب حیدری صاحب، اے ڈی پی تہاݙی اپݨی لڳی ہوئی ہے؟ بھائی جان دی ہے، کیندی ہے، ݙسیسو ولا ہے۔ رمضان علیانی بھیا آہدے پئن، اچھا، قدیر کے پاس کبھی نہیں آئے کیا؟ کائنا، کائنا بھیا، قدیر ساکوں یونیورسٹی ملدا ہا، ٹھیک ہے نا، اتھاں کٹھے ہوندے ہاسے، جتھاں جتھاں ونڄو ہا کھاوݨ پیوݨ، ٻی ڳالھ کائنی۔ ہاں، باقی اوندو اساں کائنی سے، اساں تہاݙو آئے سے۔ ہک دفعہ پتہ ݙو دفعہ آئے سے میں نا۔ رمضان علیانی بھیا، تہاݙے کنے اساں آئے سے، اوندو کائنی سے ڳئے۔ ٹھیک ہے نا؟ کون سے سیال کو جانتے ہو غفار بھائی، یہ بتاؤ۔ ماہر شاہد سیال، ڄاݨدے وے؟ ماہر شاہد سیال، اوندے ناں دی پوری وستی ہے۔ اڄ کل او مطلب بورڈ ہی لڳا کھڑے، ماہر شاہد سیال۔ ٹھیک ہے نا؟ گودپور دے ہن۔ اے ایندے بھانجے تھی ویندن۔ ایم پی اے نہیں، ایم این اے، ایم پی اے، ماہر ارشاد سیال دے بھݨیجے ہن۔ چلو، فرمنڈا آفیشل آہدے پئن، اسی کو ابا چھٹی نہیں دے گا۔ یار، چھٹی لازم گھنݨی ہے، تیݙی مریں جتنا نہیں منیندی۔ اونکوں ݙیسی ابا اوندا چھٹی ݙیسی، لازم چھٹی گھن تے آویں، ٹھیک ہے نا؟ لوفر منڈا۔ جدے توں ایݙے بکھی نہ۔ بکھی صحیح، لیکن تیکوں میں گھلیساں صحیح۔ بینر اچھا لگا۔ لوفر سیف بھائی آہدے پئن۔ رمضان علیانی آہدے پئن، بینر اچھا لگا۔ جی جی، الحمدللہ، بینر بہترین لڳے یار۔ لوفر منڈا، تیݙی فل خیر وے۔ کمال محبتاں بھیا، سیف بھائی۔ سیف بھیا آکھ ݙیندا۔ رمضان بھیا، تہاݙے محبتاں، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ ہاں، بینر بہترین، بہترین۔ وی آئی پی، ہاں۔ اچھا، شعیب حیدری صاحب آہدے پئن بستی گودپور۔ جی جی، بستی گودپور ہے۔ شاہ جمال دے نال۔ اݙو دے دوست آئے ودے ہن۔ کمنٹ کریسو بیٹے، کمنٹ، کمنٹ۔ اللہ حافظ۔ کݙے وے لوفر منڈا؟ کݙے اللہ حافظ؟ ہݨ نال اللہ حافظ۔ گھنٹہ پورا تھیوے بعد ونڄی۔ وݙا توں اللہ حافظ لکھدی۔ دعا شہزادی لائیو تے آئی ہے کائنا، ݙساؤ لوفر منڈا۔ دعا شہزادی لائیو تے آئی ہے؟ جندڑی نہ بݨ بھولے، چوپھیر منافق ہن۔ رمضان بھائی آہدے پئن، جانی میݙی شارٹ یاد ہیوی، میں ہوساں نہ تے نہ ہوساں۔ شرط، اچھا۔ جانی میݙی شرط یاد ہیوی، میں ہوساں نہ تے نہ ہوساں۔ جی جی بھیا، شرط یاد ہے، شرط یاد ہے۔ او تک میں امید کنے۔ یاد ہے میکوں۔ موسٹ welcome رمضان علیانی۔ یار بیٹری نہیں ہے یار، اللہ حافظ۔ نہ، نہ، نہ۔ بیٹری نہیں ہے، بیٹری ہے پئی، میکوں پتہ ہے۔ توں ہی ولا دعا شہزادی آلی کار کراں پئی۔ میرے سکرین شاٹ سینڈ کر واٹس ایپ تے۔ سکرین شاٹ سینڈ کر، میں ݙیہداں۔ دعا شہزادی ایویں آکھ تے ویندی ہے پئی ولا لائیو کنے۔ ݙکھ لڳدے یار۔ شعیب حیدری صاحب آہدے پئن، یہ ہے وسندے والی کے ساتھ دریا کے کنارے بستی گودپور، دریائے چناب۔ کائنا کائنا، دریائے چناب نہیں ہے۔ دریائے چناب ملتان دے نال ہے، باقی اے دریائے سندھ دے نال ہے، غازی گھاٹ والا جیڑھا دریا ہے نا، اوندے نال گودپور تھی ویندے۔ جی جی، وسندے والی نال ہے، وسندے والی دے نال ہے، بالکل صحیح آہدے پئے وے شعیب حیدری صاحب۔ ٹرینڈنگ سیف آہدے پئن، رمضان علیانی آہدے پئن، ولا سوچ گھن۔ جی جی دا میں سوچی کھڑا۔ ٹھیک ہے نا رمضان؟ تابعدار بھائی جان، موسٹ welcome. تیݙے سے تابعدار۔ ٹھیک ہے نا؟ تیݙی دئیں دئیں ہووی لوفر منڈا، تیݙی وی دئیں دئیں ہووے تے رمضان علیانی بھیا تیݙی ٹھا پھا ہووے۔ تیݙے ناں دے نعرے ہوون رمضان علیانی۔ پچھوں ایویں قرضے والے تیکوں تڑھائی ودے ہوون۔ قرضے۔ لوفر منڈا دا پئے نہیں آئی ہے۔ اچھا، لائیو کائنی آئی دعا شہزادی؟ صحیح، صحیح۔ 23 ہے میری بیٹری۔ 23 بیٹری ہے، ولا ای توں ایویں نخرے ݙکھیندی۔ میری دی جو 10% ہووے، ولا ای میں لائیو پوری ݙیکھاں تیݙی۔ نہ کیتا کر، پیر چتا تھی ویندا رہندے۔ ٹھیک ہے نا لوفر منڈا؟ ہاں، پیر دا روح کھجی چڑھ ویندا رہندے پٹھان دا۔ ٹرینڈنگ سیف۔ رمضان علیانی آہدا پئے دا توں آخری ہی بھائی۔ تابعدار ہے دا تابعدار۔ لوفر، اے اپݨا رمضان علیانی۔ تیݙی دئیں دئیں ہووے دا، فل خیر ہووی فل۔ تیݙے محبتاں محبتاں۔ ساکوں تاں یاد راہسن احسان دوستیں دے۔ رمضان علیانی، ساکوں تاں یاد راہسن احسان تیݙے۔ کمنٹ کرو ٻیٹھے یار، لائیو کوں لائک he ٹھوک چھوڑو یار۔ رمضان علیانی، توں میݙی لائیو کوں لائک کینویں ٹھوکی ٻیٹھا یار؟ اے نہیں ہوندا یار، اے نہیں ہوندا، اے نہیں ہوندا۔ اے کیا بھیجی پئی لوفر منڈا ہتھ۔ 5 منٹ بس بھائی، 5 منٹ دے بعد لائیو کوں اینڈ کریندے پئے۔ شعیب حیدری صاحب آہدے پئن، ماشاءاللہ غفار بھائی، آپ کا رقبہ، فصل اچھی ہے، اللہ نظر بد سے بچائے۔ آمین، آمین، آمین یا رب العالمین۔ جزاک اللہ میرے پیارے بھائی جان شعیب حیدری صاحب۔ کمال محبتاں۔ ویڈیو ݙیکھ گھدے وے ہیں؟ ویڈیو پوری ݙیکھ گھدے وے ہیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی الحمدللہ، رقبہ بہترین ہے۔ باقی کݨک اچھی تھئی پئی ہے، کیونکہ او محنت وی تھئی پئی ہے، خرچہ وی چنڳا بھلا تھیا پئے۔ مزید اللہ پاک برکت لاوے۔ بس تہاݙے اے دعائیں ہوون پیاں۔ اللہ پاک نظر بد کولوں بچاوے۔ آمین۔ لوفر منڈا صاحب آہدے پئن، آپ کے ویڈیو دیکھنا ہے۔ اچھا، ویڈیو بالکل ݙیکھݨے ہیں۔ بس 3 منٹ مزید ٻاہندے ہیں، بس پچھے اللہ حافظ کریندے ہیں۔ یکیں دوستیں کنے اجازتاں گھندے ہیں۔ ہاں جی پیارے شعیب حیدری صاحب، کمال محبتاں بھیا۔ رمضان علیانی صاحب آہدے پئن، ادا بھراویں تے احسان نہیں ہوندا، لائک آتے ہی کر دیا میں نے۔ جی جی صحیح ہے، محبتاں بھیا جان۔ تہاݙی فل خیر ہووے بھیا، تہاݙا مقام ہے ایں جاہ تے۔ اتھائیں دل ہوندے۔ لوفر منڈا آہدے پئن، اچھا یار، ایک سلو موشن تو سینڈ کر دو۔ لوفر منڈا تیکوں ہے کیا یار؟ جیلے میں تیݙی لائیو تے آواں، توں آہدیں ویڈیو بھیج۔ توں میری لائیو تے آویں، ویڈیو بھیج آہدیں۔ اے نہیں ہوندا یار، اے نہیں ہوندا لوفر منڈا۔ باقی میں ہݨ ایڈیٹنگ کریساں، ٹھیک ہے نا، لوفر منڈا۔ میں اپݨی وی ایڈیٹنگ کرݨی ہے، وہی کرینداں تے تیݙی وی ایڈیٹنگ کرینداں، ولا بھیج ݙیساں شام کوں 12 کنے پہلے پہلے، ٹھیک ہے نا۔ اڄ کل توں ݙیہدا ہوسیں لوفر منڈا، اڄ کل میرے ݙو ویڈیو آندیاں کھڑن، ہک ݙیہاڑ اچ ݙو ݙو، یعنی کہ ہک سویرے اپلوڈ تھیندی پئی ہے، ہک شام دا۔ بس اللہ پاک ایہو جذبہ مزید ݙتی رہوے۔ آمین۔ شعیب حیدری صاحب آہدے پئن، ہاں جی پیارے۔ محبتاں، کمال محبتاں شعیب حیدری صاحب۔ ماشاءاللہ، تساں ویڈیو ݙیکھدے وے، محبتاں۔ رمضان علیانی صاحب آہدے پئن، جانی یہی پرسنل چینل، اس کو مونیٹائز کروں گا بہت جلد۔ اچھا اچھا، پرسنل چینل تہاݙا ایہو ہے۔ صحیح صحیح، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میرا یہی ٹرینڈنگ سیف ہے۔ اچھا اچھا، صحیح ہے۔ ٹھیک ہے، شعیب حیدری صاحب اور لوفر منڈا، تساں ضرور میرے بھائی جان ہن دے چینل کوں ضرور وزٹ کرو تے انہاں دے چینل کوں سبسکرائب کر ݙیو۔ میرے ٻہوں قابل احترام بھائی جان ہن۔ رمضان علیانی صاحب ہے، انہاں دے چینل دا ناں ہے ٹرینڈنگ سیف۔ محبتاں ونڈیسو، کمال محبتاں۔ لوفر منڈا آہدے پئن، یار سلو موشن سینڈ کر پلیز۔ ہاں ٹھیک ہے، ٹھیک ہے، سلو موشن سینڈ کر ݙینداں لوفر منڈا، ٹینشن نہ گھن، ویڈیو میں اے سینڈ کر ݙینداں سلو موشن۔ تابعدار لوفر منڈا، تیݙی زندگی دی فل خیر ہووے۔ ہݨ یکے دوست جیڑھے وی جتنے وی ٻیٹھن میری یوٹیوب لائیو دے اتے، یکے قابل احترام ہیوے میرے خاطر، تے یکے دا میں بے حد شکریہ ادا کرینداں۔ اور ان دے بعد تساں اللہ حافظ لکھ ݙیو، لائیو دا اینڈ کریندے ہیں۔ یکے دوستاں جیلے اللہ حافظ آ ویسی، اوں ویلے لائیو دا اینڈ کر ݙیسوں۔ اللہ حافظ لکھ چھوڑو، اللہ حافظ، اللہ حافظ۔ اللہ حافظ لکھ ݙیو بھائی جان۔ لائیو دا اینڈ کریندے ہیں۔ شعیب حیدری صاحب اور لوفر منڈا اور رمضان علیانی بھائی جان، یکے دوست جیڑھے وی ݙیہدے ٻیٹھن، اینڈ کریندے پئے ہیں لائیو کوں۔ تے اللہ حافظ لکھ ݙیسو، اللہ حافظ۔ ولا لائیو اینڈ کرو۔ شعیب حیدری صاحب آہدے پن، اللہ حافظ، اپنا خیال رکھنا، ہماری فکر نہ کرنا۔ اللہ تعالیٰ تہاکوں اپݨے حفظ و امان وچ رکھے، آمین یا رب العالمین۔ شعیب حیدری صاحب، اللہ تعالیٰ تہاکوں وی صحت آلی لمبی زندگی عطا فرماوے، آمین یا رب العالمین۔ کمال محبتاں۔ ضرور، ضرور بھائی جان، کمال محبتاں شعیب حیدری صاحب۔ ٹرینڈنگ سیف رمضان علیانی آہدے پن، نہ ویندا دا، یہ میرا جاپان کا کنٹینٹ ہوگا، ان کو تکلیف نہ دو۔ اچھا، صحیح ہے، صحیح ہے، نہ نہ، محبتاں ہن۔ پاکستانی وی ݙیکھن نا تو بہتر ہے۔ اچھا، جی جی، لوفر منڈا، کمال محبتاں۔ ویڈیو دا سینڈ کر ݙینا سلو مو تو۔ اوکے۔ رمضان علیانی بھائی جان ہوندا اللہ حافظ آ ڳیا، آہدے پن اللہ حافظ میری جان۔ اللہ حافظ۔ Thank you so much for watching our YouTube live Saraiki Ronak. Loafer منڈا صاحب دا وی آ ڳئے کمنٹ، آہدے پن اللہ حافظ۔ Thank you so much for watching our YouTube live Saraiki Ronak. Loafer Munda, thank you. آمین، آمین یا رب العالمین۔ جزاک اللہ شعیب حیدری صاحب، جزاک اللہ، اللہ پاک تہاکوں خوش رکھے ہمیشہ۔ تہاݙا وی اللہ حافظ توں آ ڳئے۔ تے اللہ تعالیٰ تہاکوں حفظ و امان وچ رکھے۔ سارے دوستاں دا دل دے گہرائیں کنے ٻہوں ٻہوں شکریہ، نوازش، کمال محبتاں۔ Thank you. ہݨ گھندے اجازتاں، اللہ حافظ۔